اتھے ہی رکھساں، ٹھیک ہے۔ ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور تساں ݙیہدے پئے ہو سرائیکستان۔ جی ہاں جناب، سرائیکستان دے وچ تساں ݙیہدے ہو کہ ساݙیاں خواتین جیڑھیاں بھیݨیں ہن، بڑیاں باہمت ہن اور اپݨے جتھاں انہاں دے مرد شانہ بشانہ اپݨے مردیں دے کمیندے ہن اور ہیں وقت ہیں بازار دے وچ اے باہمت خاتون ساݙے نال موجود ٻیٹھی ہے، جیڑھی کہ چوڑیاں وچیندی ٻیٹھی ہے۔ ہیں بازار وچ ٻیا وی دکان ہن، جیڑھیاں کہ چوڑیاں دے دکان ہن، بڑے عالیشان دکان ہن، اتھاں انہاں کوں باقاعدہ طور تے دکان ہے، اوندے بجلی دا انتظام ہے، اتھاں ٻاہوݨ دا ہر شے دا۔ لیکن اے خاتون جیڑھی ساݙی بھیݨ ٻیٹھی ہے، ہیں واسطے تلے ٻیٹھی ہے، پرچھی وچھائی ٻیٹھی ہے اور پرچھی دے اتے چوڑیاں رکھ تے جیڑھا نا اپݨا عزت دی روزی کمیندی ٻیٹھی ہے۔ اور انہاں نال کریندے سے ڳالھ مہاڑ اور پچھدے سے جناب اے کیوں اتھاں ٻیٹھن، کیا اے گھر اچ ٻہہ تے وی اے کاروبار کر سڳدن؟ اتھاں کیڑھی مجبوری ہے جیڑھی انہاں کوں اتھاں گھن آئی ہے بازار دے وچ؟ اور بازار دے وچ اتھاں ٻہہ تے اے جتنا رسپانس انہاں کوں، خواتین کیا اتھاں آ تے چوڑیاں پیندن ہیں صورت حال اچ یا کائنا، انہاں کوں پچھدے سے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے؟ سیما۔ سیما، تساں اے ݙسیسو کہ تساں ماشاءاللہ نوجوان ٻال ہو۔ جی۔ کیا سوچ اتھاں آئے ہو؟ مطلب گھر دے وچ تساں کاروبار کر سڳدے ہو؟ ساݙا رواج ہے، ساݙا عرش ہے، ساݙا پیشہ ہے، ساݙا کاروبار ہے۔ کاروبار ہے۔ تساں شادی شدہ ہو؟ جی ہاں۔ تہاݙا جوان کیا کرے؟ مساڳ وچیندن۔ مساڳ وچیندن۔ جی ہاں۔ یہیں بازار وچ وہی وچیندن؟ جی ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ اساں انہاں نال وی ڳالھ کریسوں، انہاں کوں وی سݙیسوں۔ تے اے ݙساؤ کہ تساں اتھاں چوڑیاں کتنے عرصے کوں وچیندے پئے ہو؟ ساکوں 7، 8 سال تھی ڳئے۔ 7، 8 سال تھی ڳئے۔ جی ہاں۔ چنڳا گزارا تھی ویندے؟ شکر ہے مالک دا، جی ہاں۔ اچھا، اتھاں خواتین میں ݙیہدی ہاں کہ بازاراں وچ جیڑھے دکانیں تے مردیں کوں بڑا رش ہوندے، عورتاں بڑے شوق نال اتھاں پیندے پئے۔ اتھاں میں ݙیہدی ہاں کہ ٻہوں گھٹ لوگ، خواتین آندے نے، ایندی کیا وجہ ہے؟ شکر ہے مالک دا، وصولی تھی ویندے چنڳی بھلی۔ او ڳالھ دکان دا مسئلہ ہے۔ ہاں۔ جے دکان کوں پوزیشن ݙیکھدے ویندے اتھاں۔ اچھا۔ جی ہاں، ہی سانگوں۔ چوڑیاں جیویں اتھاں ہن، اتھاں وی تاں ہوندے نے؟ جی، ہلکی چنڳی وی ہوندی ہے۔ ہاں۔ جی، او ڳالھ پکی چوڑی ہوندی ہے اتھوں۔ اے اتھاں نارمل چوڑی ہوندی ہے؟ جی ہاں۔ اچھا، اچھا۔ تے تساں اے سویرے کتنے وجے کوں اتھاں ٻاہندو تے کتنے وجے ولا تساں جیڑھا چھٹی کریندو؟ 7، 8 وجے سویرے نال آ ویندوں، 6، 7، 8 وجے شام دی ویندوں پئے۔ کوئی ٹائم ٹیبل کائنی، جیڑھے دل کرے ویندوں پئے۔ اچھا، زیادہ تہاݙی چوڑی کیڑھے ٹائم زیادہ تساں خوش تھیندو کہ بھئی میݙا اڄ چنڳی چوڑی وک ڳئی، اتنے ڈبے یا اتنے درجن وک ڳئے، کیڑھا ݙیہاڑا ہوندے؟ ڈیلی کم چل ویندا ہے۔ ہاں، کݙی کݙی۔ اچھا، ہاں، ڈیلی کائنا۔ عید شب رات دے موقع تے تاں ظاہر ہے۔ عید دے کم چلدے، اڳے پچھے کائنا، 12 مہینے وی چپ ہے۔ اچھا، ٹھیک ہے۔ تے اے تساں چوڑیاں کتھوں چا آندو؟ مطلب اے اپݨے ذاتی چوڑیاں ٹھیکے تے چا آندو یا کہیں دکان توں؟ چاہندے سائیں، جام پور چوں چاہندے سائیں۔ جی، ٻہوں مہانگی پوندی اتھوں دا چوڑی۔ جی۔ مطلب تہاݙا کیا حساب ہوندے؟ درجن دا حساب ہوندے؟ ڈبے دا؟ جی؟ 5 روپے درجن ݙیندوں۔ پر ساری چوڑی جتنی ریٹ؟ 100 والی ہے، 70، 80 ہے، جیویں اوویں ݙیندوں۔ ٹھیک ہے۔ کیا خیال ہے، مطلب میکوں چوڑیاں پویندے پئے ہو تساں؟ کیوں نہ پویندے؟ ضرور جناب، اے ݙیہدے پئے جناب، اے چوڑیاں جیڑھے ہن، اے خوشی دا موقع ہوندے، شادی ہووے یا جیڑھا سالگرہ ہووے، اوندے بعد عید ہووے، شب رات ہووے، تے چوڑیاں جیڑھیاں نا آہدن عورت دا سنگار ہن، اور جیڑھے آہدن نی کہ ہک مثال وی ہے مرد دے، آکھیا ویندے جناب کہ اے ہتھ چوڑیاں آلے کائنی۔ بھئی چوڑیاں آلے ہتھ تے بڑے خوبصورت ہوندن، بڑے نازک نفیس ہوندن اور مضبوط وی ہوندن، کیونکہ ساݙی بھیݨ جیڑھی اتھاں ٻہہ تے پوری دکان دے وچ آوݨ ونڄݨ آلیاں دے نظریں کوں وی فیس کریندی ٻیٹھی ہے اور اپݨا کم کاروبار وی کریندی ٻیٹھی ہے۔ تے یقیناً اے باہمت ساݙی بھیݨ ہن اور اینجھے ڈھیر سارے باہمت بھیݨیں ہن جیڑھیاں ساݙیاں مختلف شعبے دے وچ کم کریندیاں ٻیٹھن، اپݨے واسطے اپݨے گھر آلیں کوں سپورٹ وی۔ جناب، اے ݙیہدے پیو ٻہوں سوہݨیاں چوڑیاں، اور تساں یقیناً ساݙیاں بھیݨیں اتھاں گزردیاں پئن، میں انہاں کوں آکھساں جناب، اے ساݙی بھیݨ کوں آون، چوڑیاں پاون، انہیں دی حوصلہ افزائی وی تھیسی تے ایندے گھر رزق ویسی، اور اپݨی بھیݨ، ہک عورت ہی عورت کوں سپورٹ کر سڳدی ہے، ہک عورت ہی عورت کوں مضبوط کر سڳدی ہے۔ تے ٹھیک ہے، مردیں کوں وی تساں پاؤ، ضرور پاؤ، لیکن ساݙی بھیݨ کوں ضرور پاؤ، جیڑھی سویرے 7 وڄے آ تے رات دے 7 وڄے تک ہکی جا تے ٻہہ تے بکھی ترسی، پاݨی وی ہکڑ کائنی لاتھا، اوندے باوجود اے روزی کمیندی ٻیٹھی ہے۔